تیݙے بوچھݨ توں جند وار ݙیواں۔ بہت شکریہ۔ تیݙے بوچھݨ توں جند وار ݙیواں، تیݙی نتلی توں قربان تھیواں۔ تیکوں یاد کھڑے توں آہدی ہیں، میکوں ݙوجھا ساہ وی نہ آوے، تیݙے نال جݙاں بے ایمان تھیواں۔ بہت شکریہ۔ تیݙی دوزخ دوزخ سݨدے ہوئیں اساں ست ست ٹائم نماز پڑھی۔ کئی مسجد مندر چھاݨ کرائیں تیݙے کیتے مذہبی تھئے ہاسے۔ تیکوں ڈھیر جنون ہن جنت دے، تیکوں یاد ہوسی تیݙے کاݨ اساں بہلول دے در تک ڳئے ہاسے۔ بہت شکریہ۔ تیکوں یاد ودے نہ من تاں سہی، تیݙے کاݨ میں وستی کٹھی کر ہر شخص کوں وکھرا آکھیا ہئی۔ چلو جیندیاں تاں اساں کٹھے ہیں، ساکوں مرݨ دے بعد وی نال رکھائے۔ جݙاں گھر ویندی ہیں بس دے وچ، میں 70 سیٹ کوں آہدا ہم، اللہ واسطے ایندا خیال رکھائے۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ تیکوں یاد ودے، تیکوں یاد ودے یا بھل ڳئی ہیں، میݙی جندڑی تیݙیاں اکھیں وچ میں خواب ݙٹھے کئی سالاں دے۔ کیوں بھل ڳئی ہیں انہاں ڳالھیں کوں، جݙاں ساری رات قرآن وچوں ناں لبھدے ہاسے ٻالاں دے۔ میں آکھیا ہئی، میں آکھیا ہئی ہک دھی ہوسی، جیڑھی میݙی چھیکڑی آس ہوسی۔ تیں آکھیا ہئی میݙے سر دا سئیں، ساݙا پہلا پتر عباس ہوسی۔ تیکوں یاد ودے، تیݙے نال جݙاں میں چھیکڑی رات گزاری ہئی، تیݙے نال ہک بحث مباحثے وچ میݙی 20ویں سگریٹ جاری ہئی۔ تیں آکھیا ہئی ایں دھرتی تے سب کتے ٻلے ٹھیک ہن پئے، سب پکھڑو شکھڑو چنڳے ہن، انسان ہکو بدنیتا ہے۔ کل یونین کونسل وچ ڳیاں، تیݙے پہلے پتر دا ناں سݨ کے روح خون دا ماتم کیتا ہے۔ بہت شکریہ، بہت شکریہ۔